بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ وسیلہ ءَ ادارہانی سرا مہم ہلائینگ بوگ ءَ، بے بنیں ءُ ردیں معلومات شنگ کنگ بوگ ءَ۔ فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ وطن دوست مردم ملک ءِ ہلاف ءَ یک گپے اوپار کت نہ کناں۔ پاکستان ہستیں تو ما ہستیں، مارا پاکستان ءَ یک پجارے داتگ۔ سوشل میڈیا ءِ سرا ہلوکیں ردیں مہم ءِ سبب ءَ شہیدانی کہول ءِ دل آزاری بوگ ءَ۔ ما ہیلی کاپٹر ویل ءَ شہید بوتگیں اہلکاراں سلام پیش کنیں۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ میان استمانی ٹگ ءُ در ملکیاں در قانونی درچ ءَ ڈالر زرتگ ءُ گرگ بوتگاں۔ فارن فنڈنگ کیس ءَ زانگ بوتگ کہ عمران خان ءِ کرد چنچو چل ءُ لیگارے۔ فارن فنڈنگ مجرم گوستگیں 8 سال ءَ چہ قانونی تچ ءَ تچگ ءَ انت۔ عمران خان ءُ عمران نیازی ءَ گوستگیں 8 سال ءَ جہد کتگ فارن فنڈنگ کیس ءِ فیصلہ دئیگ مہ بیت، بلے واجہ ہدا ءَ اکبر ایس بابر وشان کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ 25 مئی ءِ ویل ءِ سرا جے ٹی آئی جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ ماڈل ٹاؤن کیس ہم پنجاب سرکار دیما بارت۔ رانا ثناء اللہ چہ اوقات ءَ گیش گپ کنگ ءَ۔ رانا ثناء اللہ تنیگت ءَ فیصل آباد ءَ نہ شتگ، آ پہریز کنگ ءَ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ فارن ایجنٹ عمران خان ءُ foreign aided party P T I ءِ سرا قانون ءِ دروازگ بند کنگ بوتگ ءُ فارن فنڈنگ کیس ءِ فیصلہ اتکگ، نوں قانون ءِ درچ ءَ عمل درآمد بوگ ءَ انت۔ پی ٹی I ءَ گوستگیں 8 سال ءَ یک اکاؤنٹے ہم حساب نہ داتگ، نوں ہچ وڑیں پسہ دئیگ ءِ ضرورت نہ انت۔ مسلم لیگ کاف ءِ سروک چوہدری شجاعت حسین ءَ گوشتگ کہ پاکستان ءِ فوج ءَ ہمک گرانیں ساہت ءَ راج ءِ کمک کتگ، پاکستان فوج ءِ ہلاف ءَ پروپیگنڈا بند کنگ بہ بیت، ایمنی، بحالی ءُ ناشرکاری ءِ ہلاس کنگ ءِ واستہ فوج ءِ قربانی شموشگ نہ باں، سیاسی سروک پاکستان ءِ فوج ءَ گوں یکجہتی درشان بہ کناں۔ تیوگیں ملک ءَ لین ءِ شارٹ فال 6439 میگاواٹ ءَ سر، چریشی سبب ءَ شہرانی تہا 6 ءَ بگر داں 8 کلاک ءُ کوچگ ءَ 10 ءَ داں 12 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ ملک ءَ گیشیں ہور ءَ پد ہم لین ءِ پیداوار پورا نہ بوتگ۔ ملک ءِ لین ءِ پیداوار 18461 میگاواٹ ایں ءُ لین ءِ طلب 24900 میگاواٹ ایں۔ خیبر پختونخوا ءِ ضلع لوئر دیر ءَ ناشناسیں ارشکارانی تیرگواری ءَ پی ٹی I assembly bask ملک علی خان ٹپی، ارش ءَ چار مردم بیران۔ پولیس ءِ ردا ملک علی خان ءِ گاڑی ءِ سر تیرگواری کنگ بوتگ، چریشی ءِ آسرا آئی ءِ برات، براتزتک ءُ یک پولیس اہلکارے بیران بوتگ۔ ایم پی اے ملک علی خان سک ٹپی بوتگ۔ اسرائیلی فورسز ءَ فلسطین ءِ سر دومی روچ ءَ ہم ارش برجاہ، ارش ءِ سبب ءَ شش چک ءَ ہوار 32 مردم بیران ءُ 200 ءَ گیش فلسطینی کشگ بوتگ۔ دوشی اسرائیلی گراب ءَ غزہ ءِ جبالیہ ءِ فوجی کیمپ ءَ نشانگ جوڑ کتگ ءُ اسرائیلی فورسز ءَ اسلامک جہاد ءِ سینئر کمانڈر ءِ کشگ ءَ پد ہزارانی حساب ءَ میزائل جتگ ءُ تباہ کتگ۔ بلوچستان ءَ ہار ءِ سبب ءَ شش دگہ مردم بیران بوتگ، بیران بوتگیں مردمانی کچ 176 ءَ سر بوتگ۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ اثرمندانی انگت ءَ ورگ ءِ واستہ ہچ نیست ءُ بازیں جاہاں مہلوک ڈن ءِ سرا کپتگ ءُ مال ءُ دلوت ہم شد ءُ گژنگ ءِ آماچ انت۔ کراچی ءَ بشی ہورانی سبب ءَ شہر ءِ گیشتریں دمگ ءَ روڈ انفراسٹرکچر ءَ تاوان بار، انتظامیہ ءِ کارپد مہلوک ءِ دیم ءَ انت۔ ضلع کیماڑی، کورنگی، ایسٹ، ویسٹ ءُ ملیر ءِ جاور نگیگ انت۔ گوستگیں 14 سال ءَ حاکمی کنوکیں پیپلز پارٹی ءِ کارکردگی استیں بشی ہور ءَ پدر کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار نہ لوٹیت کہ ملک ءَ نوکیں گچین کاری بہ باں۔ اگاں گچین کاری بوت، عمران خان گوں اکثریت ءَ سوبمند بیت۔ چہ گچین کاری ءَ تچگ ءِ واستہ امپورٹڈ سرکار، الیکشن کمیشن ءُ اسپیکر کارگس ءَ ہوار درستیں آپشنز کارمرز کنگ ءَ انت۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ملک ڈیفالٹ ءِ نیمگ ءَ روگ ءَ انت، زر مبادلہ ءِ ذخائر کم بوگ ءَ انت۔ یک ایکسپورٹ ہم کم بوان ایں ءُ ہزانگ ءِ وزیر یک ہفتگے ٹیکس جاں ءُ پد ٹیکس ہلاس کاں۔ استیں سرکار درستیں آئینی ترمیماں ملک ءِ واستہ کنگ ءَ ایں ءُ وتی ذاتی نفعانی ہاترا کنگ ءَ ایں۔ کراچی ءِ دمگ اورنگی ٹاؤن ءُ شاہ فیصل کالونی ءَ تیرگواری ءِ ویلاں دو مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا اورنگی ٹاؤن ءِ اقبال مارکیٹ ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ تیرگواری ءَ یک راہ گوازی ءِ زد آتکگ ءُ بیران بوتگ۔ شاہ فیصل کالونی نمبر 5 ءَ تیر لگگ ءَ یک مردمے بیران بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 644 مردم کرونا وائرس ءِ آماچ بوتگ اَنت۔ کرونا وائرس ءِ کیسانی شرح 2.91 درسد ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ تنیگت ءَ 30,505 مردم کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگ اَنت۔ حکومت ءِ کوئی میڈیکل ٹیم، کوئی کیمپ وغیرہ تنگی حکومت ءِ ہچ تنگی رد عمل نیست۔ بالکل مردمان ءَ کستیں ہاں کہ ہما کہ مردم ہما بلوچ یکجہتی کمیٹی ءِ چیزے ٹیم لگتا اور بلوچ وت جہد کرتا، جہاں تک مردمان پرووائیڈ کرتا، لیکن حکومت ءِ طرفا تنگی ہچ یک پرسنٹے تنگی کستیں ہچ نہ اتنا دیما پیش نہ بوتا مردمانی۔ بلوچستان ءِ ہار ءِ آماچیں دمگانی مردم بازیں روچ گوزگ ءَ پد ہم کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ اثرمندانی گوشگ اِنت کہ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، مارا سرکار ءِ نیمگ ءَ انگت ءَ کمک دئیگ ءَ نہ بوتگ۔ ما وتی کمک وت لوگ ءَ پدا جوڑ کنگ ءَ ایں۔ خضدار ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ باغباناں ءُ کرخ ءِ ہزاراں ایکڑ ءِ ٹماٹر، کرپاس، مرچ ءُ اے دگہ کشار تباہ کتگ۔ زمینداراں کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ اثرمندانی گوشگ اِنت کہ تنیگت ءَ مئے دمگ ءَ ہچ وڑیں کمکی سامان دئیگ نہ بوتگ۔ کوہلو ءِ بشی ہورانی سبب ءَ مزنیں کساسے تباہی، جتائیں دمگ ءَ لوگانی کپگ ءِ سبب ءَ اثرمند جنجالانی آماچ۔ بازیں دمگ مہلوک ءِ لوگ ءُ جاہ ءَ آپ تباہ کتگ ءُ آ ڈن ءَ سرا کپتگ اَنت۔ سرکار کوہلو ءِ اثرمندیں دمگاں ہچ وڑیں دلگوشی دئیگ ءَ نہ اِنت۔ سوراب ءَ ترندیں ہور ءَ پد ڈکال ہلاس بوتگ۔ سوراب ءِ ڈیمانی پر بوہگ ءَ پد بازیں دمگ ءَ جوانیں وڑے ءَ کشت ءُ کشار ہم بوت کنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ گوستگیں بازیں سال ءَ ڈکال ءَ پد ڈیمانی آپ ءَ جوانیں وڑے ءَ کشت ءُ کشاری بوت کنت۔ تیوگیں بلوچستان ءِ وڑ ءَ نصیر آباد ءِ دمگ شوران ہم مزنیں کساسے تباہی، بازیں میتگ آپ ءَ گپتگ اَنت۔ دمگ ءِ مردمانی مال ءُ دلوت ءُ کشار ءَ ہوار اے دگہ سامان آپ ءَ برتگ اَنت، مہلوک جنجالانی آماچ اَنت۔ وڈھ ءِ دمگ اڑنجی ءَ ہوار اے دگہ دمگ ہور ءِ سبب ءَ مزنیں کساسے ملک ءِ اثرمند مہلوک ڈن ءَ سرا کپتگ اَنت ءُ وڈھ ءُ اے دگہ دمگاں مزنیں کساسے تباہی بوتگ۔ ہور ءِ سبب ءَ بازیں دگ آپ ءَ برتگ اَنت ءُ گوں دگہ دمگاں زمینی رابطہ ہم سستگ۔ کراچی ڈسٹرکٹ کیماڑی ءِ دمگ موچ فٹبال گراؤنڈ پرشت ءُ پروش ءِ آماچ۔ گوستگیں روچ ءَ بوتگیں ہورانی سبب ءَ بازیں دمگ ءَ آپ انگت ءَ گراؤنڈ ءَ موجود اِنت۔ انتظامیہ ہور ءِ آپ ءِ کشگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت، چریشی ءِ سبب ءَ دمگ ءَ وڑ وڑیں نادراہی شنگ بوان اِنت۔ خاران ءِ دمگ جوژان ءُ مدینہ ٹاؤن ءَ آپ ءِ تنگی، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ دمگ ءِ مردماں آپ ءِ تنگی ءِ سبب ءَ زہرشانی درشان کتگ ءُ آہاں گوشگ اِنت کہ گوستگیں بازیں روچ ءَ دمگ ءَ آپ نہ بوہگ ءَ اِنت۔